ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلار بەلكىم ھەيران قالغان بولۇشى مۇمكىن، مۇنداق بىر خەۋەر ياكى مۇنداق بىر ۋەقە، ئۆزگىرىش بارلىققا كەلدى. دۇنيانىڭكى قىزىق نۇقتىلىرىدىن بىرىگە ئايلاندى. ئامېرىكا ھۆكۈمىتى، يەنى ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ بۇيرۇقى بىلەن باشقا بىر مۇستەقىل بىر بولغان بىر دۆلەتنىڭكى دۆلەت باشلىقى، يەنى ۋېنېزۇېلا دۆلەت باشلىقى مادۇرو ئامېرىكىغا، ئامېرىكا ئەسكەرلىرى تەرىپىدىن تۇتۇپ ئېلىنىپ كېلىندى. سەۋەب شۇ، خەۋەرلەرگە قارىغان چاغدا، يەنى ئامېرىكا تەرەپنىڭكى باياناتى، يەنى ۋېنېزۇېلا دۆلەت باشلىقى مادۇرو تېررورلۇق ھۇجۇمى پىلانلاش، مەخپىي پىلانلاش، شۇنداقلا ئامېرىكىغا زەھەرلىك ئەتكەسچىلىك سودىسىنى يېتەكلەش، بېشى بولۇش، كاتتىبېشى بولۇش دېگەندەك ئەيىبلەشلەر بىلەن تۇتۇپ ئېلىپ كېلىنگەنلىكى، شۇنداقلا سوتلىنىدىغانلىقى بىلدۈرۈلدى. بۇ ئامېرىكا تارىخىدا ياكى بۇرۇنمۇ بولغان بىر ۋەقە ئىكەن، يەنى پاناما دۆلەت باشلىقىمۇ خېلى چوڭ بوش دەۋرغۇ دەيمەن، تۇتۇپ كېلىنىپ ئامېرىكىدا سوتلانغانلىقىغا دائىر بىر خەۋەرلەر باركەن. بۇ ئىشلار ئامېرىكىنىڭ نىسبىتى يېڭى ئەمەسكەن. مۇئەللىم، ئەمدى ئەلۋەتتە بىر ھازىرقىدەك بۇ زامانىۋى دۆلەت قائىدىسىنى، ھېلىقى بىر دۆلەتنىڭكى ئىگىلىك ھوقۇقى ياكى زېمىن پۈتۈنلۈكى دېگەندەك ھېلىقى ناھايىتى قىزىل سىزىقلىرى بار. بىر دۆلەت يەنە بىر دۆلەتنىڭ دۆلەت باشلىقىنى تۇتۇپ ئېلىپ كېلىنىشى سىياسەت نۇقتىسىدىن ياكى خەلقئارا مۇناسىۋەت نۇقتىسىدىن قانداقراق بىر چۈشىنىلىشى كېرەك؟ ياكى سىز بۇ مەسىلىگە قانداق قارايسىز؟ بىرىنچىدىن، ئەڭ مۇھىمى بولغان ھازىرقى بىز بىلىۋاتقان خەلقئارا تۈزۈم، خەلقئارا مۇناسىۋەت، خەلقئارا قانۇن دېگەن نەرسىلەر بۇزۇلۇۋاتىدۇ. يەنى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى ئامېرىكا باشچىلىقىدا ۋە غەربنىڭكى قوللىشى بىلەن قۇرۇپ چىققان سىياسىي، ئىقتىسادىي ۋە جەمئىيەت خاراكتېرلىك بەزى بۇ قائىدىلەر، قانۇنلار ھازىر بەك ئىشلىمەيدىغان بولۇپ قالدى. ئۇنى بەك ئاڭلىمايدىغان بولۇپ قالدى. شۇنىڭغا رۇسىيەمۇ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىۋاتىدۇ. جەڭنى ئېچىپ بولدى. خىتايمۇ تايۋاننى تەھدىت قىلىۋاتىدۇ، مېنىڭكى تارىختىكى يېرىم دەپ. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيەدىكى سەنكاكۇ، يەنى دياۋيۈداۋنىمۇ مېنىڭكى دەۋاتىدۇ. ئامېرىكىمۇ مۇشۇنداق بىر پەيتتە ھازىرقى ھاكىمىيەتنىڭكى ئىدىيەسى بىلەن ئۆزىنىڭكى مۇشۇ، ئۆزىنىڭكى ئىبارىسى بىلەن ماۋۇ غەرب يەر شار، يېرىم يەر شار ئامېرىكىغا ئائىت. ئۇنداقتا بۇ شىمال ئامېرىكا ۋە جەنۇب ئامېرىكا ۋە بۇلارنىڭ ئارىسىدا قالغان ئامېرىكىغا يېقىن بولغان رايونلار ھەممىسى ئامېرىكىنىڭكى مەنپەئەت رايونى بولىدۇ. ئەگەردە باشقا دۆلەت بۇ رايونلاردا ئويۇن ئوينايمەن ياكى ئامېرىكىنى سىقىشتۇرۇپ قىلىمەن دەيدىغان بولسا، ئامېرىكا بۇنىڭغا رۇخسەت بەرمەيدۇ دېگەن ئىدىيەنى بىز ئۆتكەنكى ئايدا ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى ئېلان قىلغان مۇشۇ مىللىي خەۋپسىزلىك ستراتېگىيە ھۆججىتىدىن كۆردۇق بۇنى. يەنى ئامېرىكا 45-يىلدىن بېرى، ھەتتا بۇندىن ئەۋۋەل باشلىغان ئەسلىدە بۇنداق بىر تۈزۈمنى قۇرۇشنى، ھازىرغىچە كەلگەن سىياسىتىنى ئۆزگەرتتى دېگەن گەپ ئەمدى. يەنى خەلقئارادىكى پۈتۈن مەسىلىلەرنىڭكى بېشىگە مەن ئۆتىمەن، يېتەكچىلىكنى مەن قىلىمەن دېگەن بىر ئىدىيەنى تاشلاپ، ئامېرىكا يالغۇز ئۆزىنىڭ مەنپەئەتىنىلا ئويلايدۇ ۋە ئۆزىنىڭكى مەنپەئەت رايونلىرى بار، ئۇ رايوننى قوغدايدۇ. قالغان بىز بىلىدىغان ئۇ خەلقئارا قانۇن ياكى بىر دۆلەتكە تاجاۋۇز قىلغىلى بولمايدۇ، ئۇ بۇ دېگەننى ئەمدى ئىككىنچى ئورۇنغا ياكى قايرىپ قويدى بىر تەرەپكە. شۇنىڭغا كانادانى ئالىمەن دەيدۇ، گرېنلاندنى ئالىمەن دەيدۇ. ھازىر بۇ كولومبىيە بىلەن كۇبانىمۇ تەھدىت قىلىۋاتىدۇ. بۇ بىر مۇھىم بىر ئۆزگىرىش. ئىككىنچىسى، خىتاي بىلەن رۇسىيە بىلەن مۇناسىۋەتلىك. چۈنكى خىتايمۇ مۇشۇ ئامېرىكىنىڭكى ئارقا باغچىسى ئەبەقى دېگەن رايونلاردا ئۆزىنىڭكى مۇشۇ سىياسىي، ئىقتىسادىي، يەنى جېئوستراتېگىيە جەھەتتە، ئىقتىساد جەھەتتە، ئېنېرگىيە جەھەتتە بۇ يەرگىمۇ ياتۇرۇم، نېمە، مەبلەغ سېلىپ، بۇ يەردىمۇ تەسىرىنى يارىتىشقا تىرىشىۋاتىدۇ ۋە رايون دۆلەتلەرنى ئۆزىگە يېقىنلاشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەمدى ئامېرىكا، يەنى ھازىرقى ھاكىمىيەت بۇنى بىر تەھدىت دەپ كۆرىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ رۇسىيەدەك، نېمە، خىتايدەك دۆلەتلەر بۇ يەرگە قول سېلىپ، ئارقا باغچىدا ئويۇن ئوينىغۇچە، مۇشۇ ئارقا باغچىدىكى مۇشۇنداق خەتەرلىك ياكى خەتەرلىكنى ياراتقان، ياراتماقچى بولغان دۆلەتلەرنى بىر تەرەپتىن يىغىشتۇرۇش. ئەمدى ھەممىسىنى يىغىشتۇرۇپ بولالامدۇ؟ ئۇمۇ ناتايىن بەلكى. ئەمما بىرنى قىلىپ، قالغىنىنى قورقۇتۇش. نېمىدە بىر گەپ بارغۇ، ھېلىقى خورۇزنى ئۆلتۈرۈپ، مايمۇننى قورقۇتۇش دېگەندەك. شۇنىڭغا بۇ ۋېنېزۇېلا مۇشۇ بىرىنچى خورۇز بولۇپ، ئەمدى كېسىلغان بولدى. شۇنىڭغا بىز ھازىر بۇ ئۆزگىرىش، يەنى خەلقئارا ۋەزىيەت، خەلقئارا قۇرۇلمىسى، خەلقئارا قانۇن، ھەممە نېمە ئۆزگىرىۋاتىدۇ. شۇنىڭغا ئەگىشىپ، بىز بىلىدىغان مۇشۇ قىممەت قاراشلار بارغۇ، ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، بۇلارمۇ ئارقا پىلاندا قېلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ چوڭ بىر ئۆزگىرىش بىلەن بىرلىكتە ئوتتۇرىغا چىققان بىر ۋەقە دەپ كۆرسەك بولىدۇ. ئۈچىنچى بىر سەۋەب بولسا، مۇشۇ ھازىرقى تۇتۇپ ئەكەتكەن مادۇرو پىرېزىدېنتى، يەنى ۋېنېزۇېلانىڭكى پىرېزىدېنتىدىن ئەۋۋەل چاۋېز دەيدىغان بىر پىرېزىدېنتى بارتى. بۇ چاۋېز ھاكىمىيەت بېشىغا كەلمەستىن ئەۋۋەل، بۇ ۋېنېزۇېلانىڭكى نېفىت دەيدۇ، تەبىئىي گاز دەيدۇ، ئالتۇن دەيدۇ، كۈمۈش دەيدۇ، ھېلىقى قىممەتلىك خام ماددا دەيدۇ، يامان مول بايلىق بىر يەرچۇ. ئۇ يەرگىمۇ ئامېرىكىمۇ جىق مەبلەغ سالغان. بولۇپمۇ مۇشۇ نېفىت، تەبىئىي گازلارغا جىق سالغان. ئۇ ۋاقتىدىمۇ مۇشۇ ۋېنېزۇېلامۇ خېلى باي بىر دۆلەتتى. چاۋېز كەلگەندىن كېيىن مۇشۇ كوممۇنىزمنى ئىجرا قىلىمىز دەپ قوپتى. ۋە ئەبەقى دېگەن چەت ئەللىكلەرنىڭ مەبلەغ سالغان شىركەتلەرنى ھەممىنى مەنئى قىلىپ، يەنى بايا دېگەن بايلىقلارنى ھەممىسىنى مىللىيلەشتۈردى. يەنى ئاۋۇ باشقا شىركەتنىڭ قولىدىن تارتىۋالدى. مۇنداق دېگەندە، ئامېرىكا بۇ يەرگە يىللار، نۇرغۇن يىللاردىن مەبلەغ سېلىپ، بۇ ئېنېرگىيەنى چىقىرىپ، ئىشلەپ چىقىرىپ، ساتالايدىغان ھالغا ئەكېلىپ، ئەمدى پۇل تاپايلى دېگەن ۋاقتىدا چاۋېز بۇ مۇنداق ئەھۋالنى قىلدى-دە، ئەمدى ھېلىقى مىللىيلەشتۈردى. تارتىۋالدى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ نېمىگە كەلگەن چاغدا، مادۇروغا كەلگەن چاغدا ئۇنىڭكى يولىنى داۋام قىلدى. پەقەت مادۇرودەك ياخشى باشقۇرالمىدى. مۇشۇ چىرىكلىك دەيمىز، يولسىزلىق دەيمىز، ئۇنىڭدىن كېيىن قارشى چىققان ئادەملەرنى جازالاندۇرۇش ۋە شۇنداقلا تۈرمىگە تاشلاش دېگەندەك قاتتىق قوللۇق سىياسەتنىمۇ ئېلىپ باردى. ئىقتىسادمۇ ئۇنچىلىك ياخشى بولماي كەتتى. ئۇنىڭدىن كېيىن تاپقان پۇللارنى ئاشۇ ئالتۇنغا ئايلاندۇرۇپ، باشقا دۆلەتلەردە، مىسالغا، بۇ ياۋروپا دۆلەتلەرنىڭ بانكىلىرىغا قويۇپ، خەلق ئەمدى پەرىشاندا، ئەمدى ھايات تۇرمۇشلىرى بەك ناچار. شۇنىڭغا ترامپ دەيدۇ، بىز مۇشۇ نېمە، ۋېنېزۇېلا بىزنىڭكى نېفىتىمىزنى ئوغرىلىۋالغان، بىزنىڭكى مۇشۇنداق ھەققىمىزنى تارتىۋالغان دېگەن گەپ ماۋۇ ئۈچىنچى سەۋەبتىن بولىدۇ. شۇنىڭ بۇ سەۋەبلەر بىلەن بىرلىكتە، ترامپ ھەم دۇنياغا ئامېرىكىنىڭ كۈچىنى كۆرسىتىش، ھەمدە مۇشۇ ئامېرىكا قىتئەسى، ھەر شىمال ھەم جەنۇب تەرەپتىكى دۆلەتلەرنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن بۇنداق بىر ھەربىي ھەرىكىتى دەپ قويايلى، بۇ بىر جەڭ ئەمەس ئەمدى. ھەربىي ھەرىكىتىنى قىلغان بولدى. ئەمدى بۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ دېگەندە، ئەمدى سوتلايدۇ، ئۇنىڭغا جىنايەتنى تاپىدۇ، بەرىبىر سىز باشتا ئېچىلىشتا دېگەندەك. ئاخىرى نېمە بولىدۇ بىلمەيمىز، ئەمما ھازىرقى ۋەزىيەتكە قارىغان چاغدا بۇ جەنۇبىي ئامېرىكا دۆلەتلەرنى ئازراق بولسىمۇ بىر چۆچۈتۈپ قويغاندەك تۇرىدۇ. چۈنكى مېنىڭكى خىتاي دوستۇم بار، مېنىڭكى رۇسىيە دوستۇم بار دېگەندەك بىر گەپلەرنى قىلالمايۋاتىدۇ. يالغۇزلا بىز مىللىي بىرلىكىمىزنى، توپراق بىرلىكىمىزنى، ئىگىلىك ھوقۇقىمىزنى قوغداشقا تەييار دەۋاتىدۇ ئەمدى. ئەمما ئايرىم بەلكى ئۆز ئىچىدە بەلكى بۇ ترامپنىڭكى بۇ خىل قىلمىشلىرىغا قارشى تەييارلىقلارنىمۇ قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. خوش. ئۇنىڭ ئۈستىدىن ترامپ بىۋاسىتە ئۆزىنىڭ گېپىدە شۇ نېفىتنى ئېلىشىمىز كېرەك، چۈنكى بىزنىڭ ھەققىمىز دەپ ناھايىتى ئوچۇقلا ئۇ دېگەن بولدى. ئارقىسىدىنلا روبىيو دېدىكى قوشاپلا، ئۇ ۋېنېزۇېلادا يۈز بەرگەن بىر ناھايىتى بىر پاجىئە ئىدى. كولومبىيەدە يۈز بېرىۋاتىدۇ. باشقا لاتىن ئامېرىكىدا يۈز بېرىۋاتىدۇ. ئەمما ئۇ يەرنىڭكى ياخشىلىنىشقا ئېھتىياجى بار دېگەن گەپنى ئوچۇق قىلغان بولدى. مانا ئۇنىڭ ۋېنېزۇېلانىڭكى بۇ نېفىت تەبىئىي زاپىسى بۇ سەئۇدى ئەرەبىستاندىن كۆپكەن. ئۇنىڭدىنمۇ خېلى بەك كۆپكەن. ئەمما خەلقىنىڭكى 75 پىرسەنتى ئاچارچىلىق. يەنى نامراتلىق دېمەيۋاتىمەن. ئاچارچىلىق پاسىلدا ياشايدىكەن ئەمدى. ئۇنىڭكى پايتەخت كاراكاسقا مۇناسىۋەتلىك مەن بىر ھۆججەتلىك فىلىممۇ كۆردۈم. ئۇ شەھەرنىڭ قۇرۇلۇشلىرى، شەھەرنىڭكى ئۇل ئەسلىھە قۇرۇلۇشلىرى شۇنداق بىر ناچار، بەلكىم بىزگە، بىز كۆرۈشكە تېگىشلىك مەنزىرىلەرنى تارتقان بولۇشى مۇمكىن. ئەمما دېمەكچى بولغىنىم ئەمدى، ئۇ يەردە پۇل پاخاللىقىمۇ، ھېلىقى دۇنيادا كۆرۈلمىگەن بىر پۇل پاخاللىق يۈز بەرگەن. يەنى 1 مىليون 300 مىڭ مۇنداق نىسبەت بويىچىچۇ، 5 پىرسەنت، 10 پىرسەنت چۈشىنىمىز. 50 پىرسەنتمۇ چۈشىنىمىز، 38 پىرسەنتمۇ بوپتۇ دەيمىز، ئەمما 1 مىليون 300 مىڭ دېگەن گەپ ئۇ خەلقنىڭكى بىر نەچچە يىل ئىچىدە 1 مىليون 300 مىڭ ئىقتىسادىي جەھەتتىن قانداق جەھەتتىن ئانالىز قىلىپ ئۇقمايمەن، ئەمما نامراتلىشىپ كەتتى دېگەن گەپ. بىر خەقلەر 1 سوم پۇل بىلەن بىر تال نان ئالدى دېگەندەك بىر ئەھۋال بوپتىكەن ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن مۇئەللىم دەل مۇشۇ ۋەقەدىن ھېلىقى پوپۇلىزم دەيمىز، سىياسەت، بۇ سىياسىي سەھنىدىكى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھاكىم مۇتلەقلىق دەيمىز ياكى دىكتاتورلۇق دەيمىز. مۇشۇ نەرسىلەرگە نىسبەتەن تەبىئىيلا دۆلەتلەرنىڭكى سىياسىي رېجىملىرىدە ھېلىقى ئالاھىدە گەۋدىلەنگەنلىكىنى دېيىشكە بولامدۇ؟ مەسىلەن، ترامپ ھېچقانداق قانۇنغىمۇ قارىماي، دۆلەتنىڭ مەنپەئەتى مۇھىم دەپ مۇشۇ ھەرىكەتنى قىلغان بولدى. ئۇنىڭدىن كېيىن سىز مۇشۇ دۇنيا سىياسىتى، ئۇنىڭدىن كېيىن غەربنىڭكى ئوتتۇرىغا قويغان دۇنيا تەرتىپى ئۆزگىرىۋاتىدۇ دېدىڭىز. مۇشۇ نۇقتىدىن بۇ دېموكراتىيە دۆلەتلەرمۇ بۇنىڭدىن چۆچۈپ بەلكىم مۇشۇنداق بىر سىياسىي ئېقىمغا كىرىپ كېتىش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ كىرىپ كېتىشنىڭكى ئېھتىمالى بار. مىسالغا، ھازىرقى مۇشۇ خەلقئارا تۈزۈمدىن ئەۋۋەلكى تۈزۈمدە، يەنى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن ئەۋۋەلمۇ دۇنيادا بىر تۈزۈم بارتى. مىللەتلەر جەمئىيىتى دەيدىغان، ئاساسەن ياۋروپا ۋە غەرب دۆلەتلەردىن تەشكىل تاپقان بىر تەشكىلات. ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ رولىنى ئويناتتى. ئۇ يەردە ئېلىنغان قارارنامىنى ئىجرا قىلاتتى. ئۇندىن ئەۋۋەل بولسا 1812لەردە مۇشۇ ۋىيەنا كېلىشىمى دەيدىغان بىر كېلىشىملەر بار. ئۇ كېلىشىمگە قاراپ دۆلەتلەر بىر-بىرسى بىلەن ئېلىپ بارغان مۇناسىۋىتى ئاشۇنداقتى. ئۇندىن ئەۋۋەلمۇ، مىسالغا، 1648دە مۇشۇ 30 يىللىق دىن ئۇرۇشىنى تۈگەتكەندىن كېيىن ياۋروپا ئەمدى ئولتۇرۇپ بىر كېلىشىم قىلايلى، بۇنىڭدىن كېيىن ئۇرۇشمايلى، نەچچە مىليون ئادەم ئۆلدى دەپ، ۋېستفالىيە كېلىشىمىنى ئوتتۇرىغا قويدى ۋە قوبۇل قىلىندى. ۋېستفالىيەنىڭ ياراتقان بىر تۈزۈم بىلەن داۋام قىلدى. بۇ غەربنىڭكى. خىتاينىڭكىگە دەيدىغان بولساق، خىتاينىڭكى يەنە ئاشۇ يەر يۈزى، يەنى تيەنشا تۈزۈم بىلەن داۋام قىلدى. ئوسمانلىمۇ شۇنداق بىر جىھان ھاكىمىيىتى دەيدىغان بىر تۈزۈم باردى. ئۇمۇ 1792لەردە ئوسمانلى دۆلىتى ئەنگلىيەگە دائىمىي ئەلچى يوللاش بىلەن بىرلىكتە، ئوسمانلىمۇ ئۆزىنىڭكى قۇرغان ئۇ جىھان ھاكىمىيەت تۈزۈمىنىمۇ يوقىتىپ قويدى دەيلى، يەنى داۋام قىلدۇرالمىدى. ئۇنىڭدىن كېيىن غەربلىكلەرنىڭكى تۈزۈمى جاھاننى سوراشقا باشلىدى. ھازىرقى تۈزۈممۇ جاھاننىڭ تۈزۈمىمۇ مۇشۇ غەربنىڭ. دېمەكچى بولغىنىم، ھەر دەۋردە مەلۇم 100 يىل ياكى 150 يىل، مۇشۇنداق يىللار ئارىسىدا بىر خىل تۈزۈملەر بولغان، خەلقئارا تۈزۈملەر. ھازىرمۇ كونىسى بۇزۇلۇپ، يېڭىسىنى تېخى كۆرمىدۇق. يېڭىسى قانداق تۈزۈلىدۇ، قانداق قىلىنىدۇ، ئۇنى بىلمەيمىز. ئەمما ئىشقىلىپ كونىسى بۇزۇلۇۋاتىدۇ. يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇرۇنقىدەك ئىناۋىتى يوق. مىسالغا، ناتومۇ ھازىر بۇرۇنقى كۈچىنى بەرپا قىلالمايۋاتىدۇ، يارىتالمايۋاتىدۇ. شۇنىڭغا رۇسىيە قورقماي مەيدان ئوقۇۋاتىدۇ. يەنى بىر رۇسىيە 27 دۆلەتتىن تەشكىل تاپقان ناتوغا مەيدان ئوقۇيالايدۇ. يەنى خىتايمۇ ئارىلاپ-ئارىلاپ ئامېرىكىغىمۇ مەيدان ئوقۇيالايدىغان ھالغا كېلىپ قالدى. شۇنىڭغا بۇ تۈزۈممۇ ئۆزگىرىش بىلەن، ھازىرقى ئۆزگىرىش دەۋرىدە بۇ ئۆزگىرىش بىلەن بىرلىكتە باشقا دەۋلەتلەرمۇ بۇ ئۆزگىرىشكە ئەگىشىش مۇمكىن. بەزى تېخىمۇ ئەقىللىق دەۋلەتلەر بولسا، ئىستراتېگىيەلىك بىر ئاڭ بىلەن قاراپ ماڭىدىغان بولسا، بۇلار ھېلىقى ئېقىمغا ئەگىشىش ئەمەس، ئېقىمنى يېتەكلەش. ۋە ئۇ يېتەكلىگەچكە كەلگۈسىدىكى تۈزۈم ئۇنىڭ يېتەكلىگەن شەكلى بىلەن ئاۋۇ قۇرۇلمىسىنى ئالىدۇ ئەمدى. ھازىرقى تەخمىن قىلىۋاتىمەن-دە ئەمدى. كەلگۈسىدە بەلكى شۇ ئۈچ-تۆت دەۋلەت بىرلىكتە ئولتۇرۇپ، ئۇرۇشۇپ، سوقۇشۇپ، مۇشتلىشىپ، ئاغزى-بۇرنى قاناپ بولغاندىن كېيىن، قارىسا بىر-بىرسىنى يېڭەلمىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۈستەلدە ئولتۇرۇپ، بۇ نېمە، قانداق بىر تۈزۈم قىلايلى دەپ مۇزاكىرە قىلىشى مۇمكىن. ئۇ ۋاقتىدا ئەمدى خەلقئارا تۈزۈم مۇشۇ ئۈچ-تۆت دەۋلەت ۋە يا بەلكى كۆپ بولۇشى مۇمكىن، ئاز بولۇشى مۇمكىن. دۇنياغا بىر تۈزۈم قويىدۇ. ئۇنىڭدىن كېيىن تۈزۈمنى قوغداپ قېلىش ئۈچۈن قانۇن كەلتۈرىدۇ. قانۇن بىلەن ما تۈزۈمنى ئىجرا قىلالايدىغان بەزى مۇئەسسەسەلەرنى قۇرىدۇ. بۇ فىنانس بىلەن مۇناسىۋەتلىك، تىجارەت بىلەن مۇناسىۋەتلىك، دۆلەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەتلەر قانداق بولۇش دېگەندەك مۇشۇنداق قائىدىلەرنى قويۇش مۇمكىن. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنكى دۇنيادا يېتەكچى قىلالايدىغان، تەبىئىي، مەن ئەبەي دېدىم، ئىستراتېگىيە، يەنى ئالدىغا قاراپ بىر ئەقىل ۋە پىكىر بىلەن ئورتاقلاشقان بىر يۆنىلىش بولۇش لازىم. ھەممە ئادەمدىن ئەقىللىق بولۇشۇڭ لازىم. ئاندىن كېيىن يېتەكچى بولالايسەن. يېتەكچى بولالمىساڭمۇ، ۋەزىيەتكە قاراپ ئۆزۈڭنىڭكى رولىنى ئىجرا قىلىش. يەنى بىزنىڭكى زاغرا تىلىمىز بىلەن قالايمىقانچىلىقتا توغاچ ئوغرىلاش. بەزى دۆلەتلەر بار، بۇ ئېقىمغىمۇ ئەگىشەلمەيدۇ. نېمە بولۇپ كەتكەنلىرىنىمۇ چۈشەنمەيدۇ. چۈشەنگەن تەقدىردىمۇ بۇنى ئۆزگەرتەلمەيدۇ. ئۇلار ئەمدى شۇ كەينىدە قالىدۇ ئەمدى. بۇ تېخنولوگىيەنىڭكى تەرەققىياتى بىلەن، ھەربىي تېخنولوگىيەنىڭ تەرەققىياتى بىلەن، ماۋۇ نېمە، ھاۋا بوشلۇقلاردىكى ئۇ تەرەققىياتلار بىلەن ئەۋەقى دېگەن ئاجىز ئۈچىنچى خىل دۆلەتلەر تېخىمۇ ئاجىز دۆلەت بولۇپ قېلىپ، ئۇلارنىڭكى دۆلەت چېگرالىرى، ئىگىلىك ھوقۇقلىرى دەپسەندە قىلىنىشىنىڭ ئېھتىمالىمۇ بار. يەنى شۇنىڭغا ئالدىمىزدىكى جاھان قانداق ئۆزگىرىدۇ؟ ھازىر ئانچە-مۇنچە مۇنداق نېمىلەر بار، ئانالىزلار بار، تەھلىللەر بار. تېخى ئېنىق بىر نەرسە تېخى ئوتتۇرىغا چىقمىدى. ئەگەردە ترامپ ئامېرىكىنى ئۆزگەرتىپ، ئامېرىكا بىرىنچى بولۇپ، ئەڭ كۈچلۈك بولسۇن ۋە ئۆزىنى ئامېرىكىنى نېمە قىلىپ بېرىدىغان، ھېلىقى ئوزۇقلاندۇرىدىغان غەربىي ئامېرىكا قىتئەسى بار، بۇ يېرىم، غەربىي يېرىم يەر شارىدا ئەگەردە كۈچلىنىپ چىقسا، شەرقىي يېرىم يەر شارىنى يېڭەلەيدىغان بىر ھالغا كېلەلەيدۇ ئەمدى. كى ئامېرىكىمۇ 1900 يىلغىچە مۇشۇ ھەم ئىچكى ئۇرۇشنى تۈگىتىپ، ھەم ئەتراپتىكى ئۇرۇشلارنى تۈگىتىپ، بەزى ئىسپانىيەنىڭ قولىدا، ئەنگلىيەنىڭ قولىدىكى يەرلەرنى تارتىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۈگۈنكى ئامېرىكا بولدى. ئامېرىكا قۇرۇلغاندا بىلىمىز، 13 شتات بارتى. ھازىر 50 شتات بار. يەنى ئۇ توپراقلار كېڭىيىپ، كۈچلىنىپ، ئۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ ئىشىغا ئارىلىشالىدى. بۇنى بۇ بىر خىل ھېلىقى مونرو نېمە، دوكترىن دەيدۇ، يەنى ئىدىيە دەيدۇ. ھازىر مۇشۇ ترامپنىڭكى دوكترىن بىلەن، ترامپ ئىدىيەسى ئەگەردە غەلىبە قىلالىسا، يەنى 1900 يىللارنىڭ بېشىدا ئامېرىكا دۇنياغا ئېچىلغاندەك، كەلگۈسىدە دۇنياغا يەنە تەكرار ئېچىلىپ، يېتەكچىلىك رولىنى يەنە ئۈستىگە ئالالىشى مۇمكىن. ئەگەردە بۇ يەردە رۇسىيە، خىتايدەك دۆلەتلەر بۇنىڭغا رۇخسەت بەرمەي ۋە باشقا بىر خىل خىتاي، رۇسىيە ئارىسىدا مىسالغا ھەربىي ئىتتىپاقنى ئېنىق بىر شەكىلدە قىلىپ، ئامېرىكىغا قارشى مەيدان ئوقۇيدىغان بولسا، ۋاقتىدا شەرقىي ۋە غەربىي ئىككى قۇتۇپلاشما، مەركەز ئىككى قۇتۇپلاشما، ئۇ مەركەزگە ئەگىشىدىغان نۇرغۇن ئۇششاق دۆلەتلەر بولىدۇ. ۋە رايون دۆلەتلەر بولىدۇ. ئۇ ۋاقتىدا ئەمدى بىزنىڭ تونۇيدىغان، بىلىدىغان مۇشۇ سوغۇق ئۇرۇشتەك ئىككى قۇتۇپلۇق ئۇرۇش پەيدا بولۇپ قېلىشى مۇمكىن. يەنە بىر خىلى بولسا، مەن دەپ ئۆتتۈم. يەنى نەچچە دۆلەت بىرلىكتە مۇشۇنداق بىر تۈزۈم قۇرايلى، بىر-بىرىمىزنى بەرىبىر يېڭەلمەيمىز. ما غەربنىڭكى سىياسىتىندە مۇنداق بىر چۈشەنچە بار. ماۋۇ قول ئېلىشىش بارغۇ. قول ئېلىشىشتا يېڭەلمىسەڭ، قولىنى سىقساڭ بولىدۇ دەيدۇ. يەنى دوست بول دېگەن گەپ. يەنى ھەممە ئۆزگىرەلەيدۇ ئەمدى. شۇنىڭغا ئەگەردە رۇسلار خىتاينى يېڭەلمىسە، ئامېرىكا ۋە بەزى دۆلەتلەر بولدىلا، بۇنداق قىلىۋەرسەك يامان زىيان تولىكەن، دوست بولۇپ كېتەيلى. ئۇنداق بولسا دۇنياغا بىر تۈزۈم قۇرۇپ چىقايلى، سىستېما قۇرۇپ چىقايلى دەپ دېيىش مۇمكىن. يەنى مەنچە ماۋۇ ۋېنېزۇېلانىڭكى بۇ مەسىلىسى، يەنى بۇ ۋەقە، بۇنىڭدىن كېيىنكى دۇنياغا شەكىل بېرىشنىڭكى بىر باشلىنىشى دەپ ئويلايمەن. خوش. بۇ ۋەقەنىڭ ھېلىقى خەلقئارا قانۇن جەھەتتىن توغرىمۇ خاتامۇ دېيىشنىڭ ئورنى يوق. سىز زاتەن تۈزۈمنىڭ ئۆزگىرىۋاتقانلىقىنى دېدىڭىز. ئۇنىڭدىن باشقا بۇ ترامپنىڭكى بۇ سىياسىتى، بەلكىم لاتىن ئامېرىكا دۆلەتلىرىنىڭ بىرلىشىپ، ھەمكارلىشىپ، كەينىگە خىتاي، رۇسىيەنى ئېلىپ، ئامېرىكىغا قارشى قانداق بىر ھەمكارلىق مۇناسىۋەت شەكىللەندۈرۈپ، ئۇنى دېيىشنىڭ ئۇنچە ھاجىتى يوق دەپ ئويلايمەن. ئەمما يەنە بىر نەرسە دېگىنىم، ھېلىقى بۇ خەلقئارا مۇناسىۋەتتە ھېلىقى كۈچ ھوقۇقى دەپ بىر ئۇقۇم باركەن، كۈچ ھوقۇقى. يەنى مېنىڭ كۈچۈمنى ئىشلىتىدىغان بىر ھوقۇقۇم بار دەيدىغان، شۇ ترامپقا ئوخشاش. دەل مۇشۇ ئۇقۇم نۇقتىسىدىن ۋلادىمىر پۇتىن تۇرۇپ، ئامېرىكا ئىشلىتىۋاتىدۇ، مەنمۇ قىلغىنىمنى قىلىۋاتىمەن. ئۇنداقتا مېنىڭمۇ زېلېنسكىينى ھەربىي ھەرىكەت ئېلىپ ئېلىش ھوقۇقۇم تامامەن شەكىللەندى دېيىشى مۇمكىن، دېيەلەمدۇ؟ ياكى شى جىنپىڭ دېگەن 2026نىڭ بېشىدا، يەنى دېگەن گېپىدە شۇ، تەيۋەن چۈشىمىز بەلكىم رېئاللىققا ئېشىشى مۇمكىندەك بىر مەزمۇن بىر گەپنى قىلدى، بەلكىم خاتا چۈشىنىۋالغان بولسام. تەيۋەننىڭ پىرېزىدېنتىنى ئالدىم، ھەربىي ھەرىكەت بىلەن ئالدىم، بۇنى بېيجىڭغا ئەكەلدىم، سوتلايمىز دېيەلىشى مۇمكىنمۇ؟ ھە، بۇنىڭ ئېھتىمالى بار، يوق ئەمەس. ئەمما مىسالغا لەي چىڭدېنى، ماۋۇ پىرېزىدېنت، تەيۋەن پىرېزىدېنتىنى لەي چىڭدېنى ئېلىپ كەتتى دەيلى. ئەمما ئۇ قولۇڭدىلا قالىدۇ ئۇ ئادەم. چۈنكى تەيۋەندە تۈزۈم، ئاۋۇ ھېلىقى نېمە، ۋىراسەت سىستېم دەيمىزغۇ، ھېلىقى بىرسى كەتسە بىرسى ئورنىغا كېلىش. بۇنداق ئىشلار بۇ نېمىدە، تەيۋەننىڭكى ئاساس قانۇندا ھەممىسى ئېنىقلىق، يېزىقلىق. يەنى ئۇنى ئەپ كەتسەڭ، باشقىلىرى يېرىغا كېلىدۇ. مىسالغا دەيلى، ھازىرقى نېمە، مۇئاۋىن پىرېزىدېنت يېرىگە ئۆتىدۇ. ئەگەردە مۇئاۋىن پىرېزىدېنتى بىلەن پىرېزىدېنت بىرلىكتە يوقاپ كەتتى دەيلى، ۋاقتىدا مەجلىس رەئىسى ۋاقتىنچە ئېلىپ بارىدۇ. ئۇنىمۇ ئېلىپ كەتكەن بولسا، ئۇنىڭدىكى مۇئاۋىن نېمىلىرى بار، مەجلىس رەئىسلىرى. يەنى بۇنىڭكى بىر تۈزۈمى بار. بۇنى ئېلىپ كەتتىڭ، ئەمما تايۋاننىڭ ئەھۋالىنى ئۆزگەرتەلمىدىڭ. يەنى تايۋاننىڭ ئەھۋالى ئۆزگەرسە، ئۇ ۋاقتىدا بەلكى بىر پايدىسى بولىدۇ. چۈنكى ئۇنداق بىر ئەھۋالدا خىتاينىڭكى مەقسىتىگە ئېرىشەلمەيدۇ دېگەن گەپ. چۈنكى خىتاينىڭ مەقسىتى پۈتۈن تايۋان ئارالىنى ئېلىش. تايۋاننىڭ ئەتراپىدىكى تۆت ئارالنىڭ ھەممىنى ئۆزىنىڭ ئارالىغا ئايلاندۇرۇش. ئۇ ۋاقتىدا تايۋان بوغۇزى خىتاينىڭ ئىچكى دېڭىزىگە ئايلىنىدۇ. ئىچكى دېڭىز بولغاندىن كېيىن ئىگىلىك ھوقۇقى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بوغازدا ئۆتەلەيدىغان كېمىلەر ھەممىسى خىتاينىڭ رۇخسىتى بىلەن ئۆتىدۇ. كىمگە ئەڭ تەس كېلىدۇ دېگەندە، ژاپونىيە، جەنۇبىي كورېيە ۋە ئاشۇ تەرەپتىكى دۆلەتلەر. ۋە تېخىمۇ يىراق يەرلەردىن ئايلىنىپ ۋە خەتەرلىك بولغان مۇشۇ دېڭىز جۇغراپىيە يولى بىلەن مېڭىشقا مەجبۇر قالىدۇ ھەم زامان ۋاقىت كېتىدۇ. ئەمما تايۋان بوغازى ئەڭ يېقىن بولغاچقا. شۇنىڭغا ئۇ تايۋان رەئىسىنى ئېلىپ كەلسىمۇ بىر ماناسى يوق يەنى. ھازىرقى خىتاينىڭكى ھەربىي كۈچى، يالغۇزلا ھەربىي كۈچىگە قارىساق، بۇنى قىلالايدىغان ھالى بار. ئەمما بۇنىڭكى سىياسىي بەدىلى بار، ئىقتىسادىي بەدىلى بار، خەلقئارا مۇناسىۋەتتە بولغان دىپلوماسىي بەدىلى بار. ئۇنىڭدىن كېيىن خىتايغا بولغان، مانا، قوشنا دۆلەتلەر خىتايغا بولغان ئەنسىرەشتىن دۈشمانلىققا ئايلىنىدىغان بەدىلى بار. بۇ جەڭنى قىلساملا بولىدۇ ئەمەس، جەڭنى قىلغان چاغدا ئۇ نۇرغۇن بەدەلنىمۇ ئويلاشقا توغرا كېلىدۇ. مىسالغا، 79دا، 2-ئايدا ماۋۇ نېمە، دېڭ شياۋپىڭ خىتاي، نېمە، ئامېرىكىغا بېرىپ، شۇ ۋاقىتتىكى پرېزىدېنت ماۋۇ جىممى كارتېردىن سوراپ، بىز مۇشۇ ۋيېتنامغا بىر دەرس بەرگىمىز بار، نېمە دەيسەن دېسە، مەنمۇ بۇ گەپنى تۇيمىدىم، سەنمۇ سورىمىغان بولدۇڭ، دېدى. بۇ گەپ ئەمدى خەلقئارا مۇناسىۋەتتە بىلگىنىڭنى قىل دېگەن گەپ ئەمدى. بېرىپلا، قايتىپلا، شۇ بىر ھەپتە بولمايلا ھۇجۇم قىلدى ۋيېتنامغا. قىسقا بىر زاماندىلا خونۆيگە كىرىمىز دەپ ئويلىغان. ئەمما ئاشۇ چېگرادىن ئېتىبارەن، ئاشۇ ئوتتۇرىغا كەلگەندە، لياڭشەن، يەنى ماۋۇ نېمىگە، خونۆيغا يېقىن، 80 كىلومېتىرمۇ ئاشۇنداق يېقىن يەردىكى لياڭشەن دېگەن تاغقا كەلگەن چاغدا ئۆتەلمىدى. ۋاقىت ئۇزىغانسېرى ئۇزىدى. ئۆلگەن ئەسكەرنىڭ سانى كۆپەيگەنسېرى كۆپەيدى. ئىقتىسادتىمۇ خىتاي 79لاردا باي بىر دۆلەت ئەمەس ئەمدى. شۇنىڭ بىلەن خەلقئارادا بېسىملار بولۇپ كەتتى. ھىندىستان، رۇسىيە، نۇرغۇن دۆلەتلەر بېسىم ئىشلىتىشكە باشلىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ھېلىقى جەڭنى توختاتسۇن دەپ ھېلىقى يىغىنغا چاقىرىش بولدى. خەلقئارادىن ئۇ بېسىملار كېلىپ كەتتى. بولمىسا خىتاي ئاشۇ خېنۆيغا بارمىغۇچە ۋيېتنامنى يېڭىۋالغان بولمايدۇ ئەمدى. بۇ قائىدە ئەمدى سىياسىي مەركەز. شۇنىڭ خىتاي ئاشۇنى قىلالماي چېكىلىپ كەتتى ئەنە. ئۇ زىيان تارتقىنى قالدى. نەچچە يۈز مىڭ ئەسكىرى ئۆلدى، بەزىلىرى 1 مىليوندىن كۆپ ئەسكەر ئۆلدى دەيدۇ. يەنى تايۋان مەسىلىسىمۇ ئاشۇنداق بىر مەسىلىگە ئايلىنىدۇ ئەمدى. بۇرۇنقى پروگراممىدىمۇ دېدۇق، بۇنىڭ ئارقىسىدا ئامېرىكا مەسىلىسى بار. ماۋۇ غەرب دۆلەتلەر مەسىلىسى بار. چۈنكى تايۋان دېموكراتىيە بىر دۆلەت بولغاچقا، ما ياۋروپا غەرب دۆلەتلەر بىلەن ئوخشاش ئىدېئولوگىيەدە بۇلار. ئىدېئولوگىيەداش بۇلار. ئۇنىڭدىن كېيىن بۇ رايون دۆلەتلەر بۇنداق بىر جەڭ بولۇشى ۋە تايۋان بوغازى ۋە تايۋاننىڭ ئەتراپىدىكى 200 مىل كەڭلىكتىكى دېڭىز ساھەنى خىتايغا ئەكىرىۋېلىشنى ئىستىمەيدۇ. شۇنىڭغا بۇ تايۋاننى ئالىمەن دېگەن ۋاقتىدا نۇرغۇن بەدەل ئۆتەش لازىم. ئەبەش سانىدىمۇ نۇرغۇن بەدەلنى ئۆتەش لازىم. ھازىرقى ئەھۋالدا بۇ بەدەلنى ئۆتەش ۋاقتى ئەمەس. شۇنىڭغا خىتاي ئىككى قول سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بىرسى، مۇشۇ تايۋاننى قورقۇتۇش، بېسىم ئىشلىتىش، جەمئىيەتنى ۋەيران قىلىش ۋە جەمئىيەتتىكى ئىنسانلارنى خىتايپەرەس ھالىغا ئەكېلىش، ئاخىرى كەلگەن چاغدا بېسىم ۋە ئالداش بىلەن تايۋان ھاكىمىيىتى ياكى تايۋان جەمئىيىتى ئۆزلۈكىدە خىتايغا قېتىلىش. بۇ خىتاي ئۈچۈن ئەڭ ئاز بەدەل ئۆتەش مەسىلىسى بولىدۇ. ئەگەردە بىر كۈنى ئامېرىكىمۇ ئاجىزلاپ، ئىقتىسادى چۆكۈپ، جەمئىيەتنىڭ ئىچىدە بۆلۈنۈپ، ئاشۇنداق ۋەيران بولۇپ كەتسە، كى بۇلار شتاتتان تەشكىل تاپقان بىر فېدېراتسىيە دۆلەت ئەمدى. ھەر بىر شتات، بىز شتات دەيمىز، ئەسلىدە ستېيت، يەنى دۆلەت بۇلار. بۆلۈنۈشلەر بولۇپ قالسا، ئۇ ۋاقتىدا ئىككىنچى ئالا تايۋان ئۇرۇشى، يەنى تايۋاننى قورشاپلا، يەيدىغان، ئىچىدىغان، كىرىپ چىقىدىغان يولنىڭ ھەممىنى توسقاندىن كېيىن، تايۋان ئەمدى بىر ئايغا تايىن، سىرتتىن بىر نېمە كەلمىسە، بىر ئايغىچە چىدىمايدۇ. شۇنىڭ بىلەن مەجبۇر تەسلىم بولىدۇ. ئاخىرى شۇنىڭ بىلەن بۇ شى جىنپىڭ مەن ئۆلگۈچە بۇ ئىشنى ھەل قىلىۋەتسەم بولاتتى دەپ ئالدىراپ قالغان بولسا، ھازىر ھەممىمىز بىلگەندەك ھۇجۇم قىلىشى مۇمكىن، خىلمۇ خىل ئۇسلۇبنى ئىشلىتىشى مۇمكىن. ئەمدى ھازىر 2027 كۈن تەرتىپتە تۇرۇۋاتىدۇ. ئامېرىكا ئەگەردە ترامپنىڭ ھازىرقى سىياسىتى نەتىجە ئالىدىغان بولسا ۋە شۇنداقلا ماۋۇ يىلنىڭ 11-ئايدا بۇلارنىڭكى بىر ئىككى مەجلىسنىڭكى سايلىمى بار. ئۇ سايلامدا ئەگەردە ماۋۇ جۇمھۇرىيەتچىلەر جىقراق ئاۋاز ئالسا مەجلىستە، ترامپ يەنە قالالايدۇ. ترامپقا قارشى ئېچىلغان نېمىلەر، مەھكىمىلەر ماۋۇ مەجلىستىن يەنە بىر قارار چىقارغۇزۇپ، ئۇنى توسايدىغان بىر يوللارغا كىرىش مۇمكىن. كىم بىلىدۇ، يەنە ترامپ ئۈچىنچى قېتىم رەئىس بولىمەن دەپ قوپسا، مەجلىستە ئۇ ئادالەت سىستېمىدا بۇنى قوللاپ بەرسە، پالانچى، نېمە، ئاساس قانۇننىڭ پالانچى ماددىغا قوشۇمچە بىر ماددا ئىلاۋە قىلىپ، يەنى قانۇننى تۈزەتمەيلا، قوشۇمچە قانۇن قىلىپ قىلالىسا، كى، يەنى خىلمۇ خىل ئېھتىمالنى دەۋاتىمەن، بۇلار ئېھتىمال ئەمدى. ترامپ كۈچلەنسە، خىتاي تايۋاننى ئېلىش بىراز قىيىن بولىدۇ ئەمدى. بۇنداق بىر ئەھۋال بار. شۇنىڭغا ھېلىقى تايۋانغىمۇ، نېمە، شى جىنپىڭغىمۇ بىر مىسال بولۇپ بەردى. ئۇنى مۇنداق قىلىدۇ، ئۇ بۇ دەپ. مەنچە ئۇنچىلىك ئەمەس دەپ ئويلايمەن. تايۋان جەمئىيەتنىڭ ئىچىدىمۇ ئاساسەن شۇ ئىككى خىل كۆز قاراش بار. بىرسى، مانا مۇشۇنداق بىر مىسال بولدى. بىز ئاشۇ بىر خىتاي، يەنى 一个中国 دېگەننى قوللاپ، خىتاي بىلەن سۆزلىشىپ، خىتاي بىلەن ھەل قىلايلى دەيدۇ. بۇ كۆپىنچە شۇ گومىنداڭنىڭكى، چېڭ لىۋېڭ باشلىققۇ، ئاشۇلارنىڭ گېپى ئەمدى. بۇ گەپ بېيجىڭدىكى ھېلىقى ئەبەيمەن دېگەن ئىستىگەن ھېلىقى نىيىتى بىلەن ئوخشاش ئەمدى. ھەممە ماڭا كەل دېگەن. يەنە بىر خىلى ئەمدى، ھازىر تېخى ئۇنداق بىر نېمە، ئەبەيمەن دېگەندەك ئۇنداق سەۋىيە كەلمىدى. ترامپمۇ مۇشۇ نېمىنى، تايۋاننى تاشلاپ قويمايدۇ ھازىرچە. ھەمدە بۇ نېمە، ترامپنىڭ ئېلىپ بارغان بۇ سىياسەتلەرگە دىققەت قىلغان بولساق، ئاشۇ ئاخىرى بېرىپ، ئۇچى بېرىپ، ئاشۇ خىتايغا تېگىدۇ. شۇنىڭغا خىتايغا قارىتىلغان باشلانغۇچ بىر نېمە، بىر ھەرىكەت دەپ چۈشەنگەنلەر بار. يەنى ئىككى خىل نېمە بار. ئەمما سوتسىيال مېدىيا نېمە، خىتاينىڭ سوتسىيال مېدىياسىدا ئاشۇ تايۋاننى ئالىدىغان ۋاقتى كەلدى دەيدىغان جىق ئادەم بار ئەمدى. ئەمدى ئالماي قاچان ئالىمىز؟ بىزنىڭكى ئەركەك قېنىمىز مانداق قايناۋاتىدۇ دېگەندەك ئاشۇ ئەدەبىي ئىپادىلەر بىلەن ئاشۇنداق سۆزلەپ كەتكەنلەر بار. ئەمدى تايۋاندىمۇ ئاشۇنداق مىللەتچىلەر بولدىغۇ. كېلىپ باقە قېنى، سېنىڭ قېنىڭنى مەن بىر كۆرەي دەيدىغانلارمۇ بار. ھازىر ئاشۇنداق ئۇرۇش جېدەلدە، يەنى بۇ سوتسىيال مېدىيادىكى بىر جېدەلدە، ئەمما ترامپنىڭ ما قىلمىشلىقىغا قارشى مەيلى ياۋروپا دۆلەت بولسۇن، مەيلى مۇشۇ جەنۇبىي ئامېرىكا، لاتىن ئامېرىكا دۆلەتلەر بولسۇن، مەيلى خىتاي ۋە رۇسىيە بولسۇن، ھەممىسى جىددىي بىر ئويلاشقا باشلاۋاتىدۇ. ئەگەردە ترامپ مۇشۇ ئىش بىلەنلا تۈگەپلا كەتسە، ھېچبىر نېمە بولمىسا، ۋاقتىدا ئۇلار دەيدۇ، ھە، سەن، سېنىڭ قىلغىنىڭمۇ مۇشۇنچىلىككە دەيدۇ. ئەگەردە بايا دېگەندەك ھەم مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيە ھۆججىتىندە يازغاندەك، كى بۇ ھۆججەت يامان مۇھىم. چۈنكى ھەر ھۆكۈمەت مۇشۇ ھۆججىتىنى قويۇپ تۇرۇپ، مۇشۇ ھۆججەتكە قاراپ ئىش قىلىدۇچۇ. ئەمما ئېلان قىلغان ھۆججەت بىلەن مەخپىي ھۆججەتنىڭ ئارىسىدا يەنە بىر پەرقى بولىدۇ ئەمدى. بۇنداق بىر، بايىقى دېگەندەك، مۇشۇ غەربىي يېرىم، مۇشۇ يەر شارىنى ئامېرىكا قۇرۇپ چىقسا كۈچىنى، يېتەكچى بولالىسا، ۋاقتىدا خىتاينىڭكى، رۇسىيەنىڭكى، بايىقى دېگەندەك، نۇرغۇن يەرلەرنى ئېلىشى بەك قىيىن. قىيىن بولىدۇ. ھەمدە كۆرىمىز، ئالدىمىزدىكى مەسىلىلەر، ئالدىمىزدىكى تەرەققىياتلار بىراز قىيىن ھەمدە كۆرۈش. ھازىرقى ۋەزىيەتكە قاراپ تەخمىن قىلىۋاتىمىز تەبىئىي. خوش. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى بۇ ھېلىقى، بۇ ھەرىكىتىگە قارىتا خىتاي بايانات بەردى. بۇ خەلقئارا قانۇنغا خىلاپ، بۇ دېگەن قوبۇل قىلغىلى بولمايدىغان بىر ئەھۋال دەپ. بۇ ھېلىقى باياناتتا قالغان بىر گەپ بولدى ياكى ھەرىكەت بولدى دەيلى. ئەمدى خىتاي بەلكىم ئۆزىنىڭكى بۇ ئاشۇ ۋېنېزۇېلا ياكى لاتىن ئامېرىكىدىكى ھەق ھوقۇقلىرىنى قوغداش ئۈچۈن بىر ھەرىكەت قىلىدۇ دەپ ئويلامسىز؟ يوق. 1990نىڭ بېشىدا يۇگوسلاۋىيە تارقالغان ۋاقتىدىمۇ خىتايمۇ ئاشۇنداق سۆزلەشكە باشلىغان. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئافغانىستان مەسىلىسى، نېمە، ھۇجۇمى، نېمە، ھەربىي ھەرىكىتى بولسۇن، ماۋۇ ئىراق بولسۇن، لىۋىيە بولسۇن، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ لىبىيە بولسۇن، لىۋىيە، ماۋۇ نېمە، سۈرىيە بولسۇن، ھەممە مەسىلىگە ئاشۇنداق دېدى، ئوخشاش گەپلەرنى. ئۆتكەن يىلدا كۆردۇق، ئىراننىڭ بېشىغىمۇ بالا كەلدى، ئاشۇنداق دەپ قويدى، ئەنە، ئۈنۈم قىلمىدى. ئىرانغا سالغان مەبلەغ، يەنى ھېلىقى ئەڭ ئاخىرىدا سالغان مەبلەغنىڭ سانىسى 35 مىليارد دوللار. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئۇ يەرگە سالغان نەچچە يۈز مىليارد دوللار بار. ماۋۇ ۋېنېزۇېلاغا سالغان 60 مىليارد دوللارلىق مەبلەغ باركەن. ئەنە ئىراندىكىنىمۇ، ئىران مەسىلىسىدىمۇ ئاشۇنداق قېلىپ قالدى ئەنە. قۇتقۇزالمىدى. ئانىڭدىن كېيىن سۇدانغىمۇ ئاشۇ 20 نەچچە مىليارد دوللار ساپتىكەن. سۇدان ئىككىگە بۆلۈنۈپ كەتكەندىن كېيىن ئۇ پۇلنىمۇ ئالالمىدى. ھەتتا ئاداملىرىنىمۇ قۇتقۇزۇشىدا قىيىن بولدى. ما قېتىم ۋېنېزۇېلادا يالغۇزلا بۇ نېمە، مادۇرونى ئېلىپ ماڭغاچقا، ئا يەردىكى خىتايلارغىمۇ بىر نېمە بولمىدى ئەمدى، ھېلىقى خەۋپ بولمىدى. ۋېنېزۇېلادىمۇ نۇرغۇن خىتايلار بار. نۇرغۇن شىركەتلىرى بار. شۇنىڭغا بۇ خىتاي خەلقئارا قانۇنغا مانداق خىلاپ، ئانداق خىلاپ، تۈزۈمگە مانداق خىلاپ، ئۇ بۇ دەيدۇ. خىتاينىڭ ئۆزىچۇ؟ تايۋاننى ئالىمەن دېگەن پوپوزلار، سەنكاكۇنى ئالىمەن دېگەن پوپوزلار نېمە ئۇ؟ مىسالغا دەيلى، ماۋۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى، خەلقئارا قانۇن دېگەن گەپ مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى رامكىسىدىن چىقارغان قانۇنلار دېگەن گەپ ئەمدى. مۇشۇنداق قوغداش لازىم، مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ قۇرۇلمىسىنى قوغداپ قېلىش دەيدۇ. كېلەيلى ئۇنداق بولسا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ قۇرۇلۇشى ئۈچۈن ئېلان قىلىنغان بىر ئاساس قانۇنى بار. ئۇ ئاساس قانۇننىڭ يالغۇزلا پۈتۈنىنى دېمەي، يالغۇزلا كىرىش بۆلۈمىنى دەي، كىرىش بۆلۈمىنىڭ 50%نى خىتاي ئىجرا قىلمىغان ۋە تەتۈرىنى قىلىۋاتىدۇ. بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى قۇرۇلغاندىن كېيىن، جەڭنى توختىتىش، تىنچلىقنى بەرپا قىلىش، خەلقلەرنىڭكى ياشايىشى، ئۆگىنىش، ماۋۇ تۇرمۇشىنى ياخشى قىلىش دېگەن بىر رولنى ئۈستىگە ئالدى. ئۇنىڭ ئۈچۈن بىر ئىنسان ھەقلىرى، خەلقئارا ئىنسان ھەقلىرى بەياننامىنى ئېلان قىلدى. ئۇ بەياننامىدىكى ماددىگە سېلىشتۇرساق، خىتاينىڭ ھازىر ئېلىپ بارغان سىياسىتىنىڭ 80%ى ئاشۇ خەلقئارا ئىنسان ھەقلىرى بەياننامىغا خىلاپ. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن نېمىلەرگىمۇ ئاشۇنداق، قانۇن ماددىلىرىغىمۇ شۇنداق. يەنى بۇ خەلقئارا قانۇنغا مۇنداق قىلدى، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىدا مۇزاكىرە قىلىنمىدى، ئۇ بۇ دەيدۇ. ئەسلىدە ئۆزىمۇ شۇنداق. ئۆزى باشلاپ بەرگەن بولسا، ئۇ ۋاقتىدا خەقلەر ئۇنىڭغا جىقراق ئىشىنىدۇ. ھازىر دىققەت قىلىدىغان بولساق، خەلقئارادا مۇنداق بىر ئەھۋال بار. خەلقئارا قانۇن، خەلقئارا تۈزۈم، خەلقئارا بىلىم دېگەن ۋاقتىدا بەكمۇ تەسىر كۈچى يوق. يەنى بىرلىرى، ۋاي، خىتاي مۇنداق دەپتۇ، ئانداق دەپتۇ دەپ ئارقىغا ئەگىشىپ، ئۇ دېگەن سۆزنى، يەنى خەلقئارا قانۇن دېگەن سۆزنى مۇنداق، نېمە دەيمىز، گەۋدىلەشتۈرۈپ، مۇنداق چوڭايتىپ، مۇنداق قىلغاننى كۆرمىدۇق. دېگەن گەپ شۇ يەردە قېلىۋاتىدۇ. چۈنكى ھازىر مەن دېدىم، ھېلىقى جاھان بۇزۇلۇۋاتىدۇ. بۇ بۇزۇلغان جەرياندا ھەممە دەۋلەت ئۆزىنىڭكى كۈچىگە تايىنىدۇ، سىز بايا دېگەندەك. كۈچ بار، ھەق بار دېگەن گەپ. يەنى كۈچ بىلەن ھەق قازانىدۇ. يەنى ھەققىم مۇشۇ، نېمە دەيسەن دېگەن بىر ئەھۋال بار. نۇرغۇن ئادەملەر ھېلىقى ئورمان قانۇنى دەپ قويىدۇ. يەنى كىمنىڭ كۈچى بولسا شۇ جاۋابنى سورايدۇ دېگەن گەپ. تەبىئىي، بۇ كۈچ يالغۇزلا ھەربىي كۈچ ئەمەس، يالغۇزلا ئىقتىساد كۈچ ئەمەس. يەنى كۈچنىڭ بىرلەشمىسى، يەنى بۇنىڭ ئىچىدە ئەقىل كۈچى بار، تېخنولوگىيە كۈچى بار. يەنى ھەم ئىنسان بويۇتىدا كۈچ بار، ھەمدە ماۋۇ فىزىكىي جەھەتتە كۈچلەر بار. بۇلارنى ناھايىتى ماسلاشتۇرۇپ، ئومۇمىي مۇنداق كومپلېكس شەكلىدە ئىشلىتەلىسەڭ، ئۇ ۋاقتىدا ئۇ كۈچ كۈچتۇر. بولمىسا، نۇرغۇن دۆلەتلەرمۇ ئىقتىسادىي كۈچى كۈچلۈك، ئەمما ئانداق كۈچى يوق. شۇنىڭغا مىسالغا ژاپونىيەنىڭ ھازىر، نېمە، ھەربىي خامچوتىنى، مۇداپىئە ھەربىي خامچوتىنى كۆپەيتىشى، تايۋاننىڭكى ھە دېسىلا 11 مىليارد دوللارلىق، نېمە، قورال ئالىمەن دېيىشى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرۇشقا مەجبۇر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.